السلام علیکم گائز، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید ہے ٹھیک ہوسو تے خیریت نال ہوسو۔ میں تہاݙا محمد افضل تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی لالا جی۔ دوستو، اڄ تساکوں میں ہک بہت بڑی خوشخبری ݙیوݨ والا ہاں۔ او خوشخبری کیا ہے؟ میری یوٹیوب دی پہلی کمائی۔ دوستو، اے یوٹیوب دی پہلی کمائی۔ میں پیمنٹ کڈھا تے آ ڳیا تے او تہاکوں پیمنٹ ݙکھیندے ہیں تے ساݙی سپورٹ وی کرݨی ہے۔ تساں دوستاں دی سپورٹ دے نال اساں چینل چلایا ہویا ہے تے ساݙے چینل کوں سبسکرائب وی لازمی کرݨے، شیئر وی لازمی کرݨے، لائک we کرݨے اور کمنٹ وی کرݨے۔ رائے ݙسݨی ہے جو تساں دی رائے کیا ہے۔ تے پیمنٹ اے ہے دوستو، اے پیمنٹ یوٹیوب دی پہلی کمائی۔ نال محبت کرݨی ہے، ساݙے نال سپورٹ کرݨی ہے، ساݙے چینل کوں سبسکرائب کرݨا ہے، شیئر کرݨا ہے۔ اے سب میݙے ماں باپ دی دعاواں اور تساں بھراویں دی دعاواں دے صدقے۔ اے تساں دوستاں دی جیڑھی نا، تساں دوستاں دی دعاواں دے نال نال، تساں دوستاں دی محبت دے نال، تساں دوستاں دی محبت دے نال اے یوٹیوب دی پہلی کمائی۔ سو ݙسیسو تے ساݙی سپورٹ وی کریسو، ساݙے نال نال رہسو، ساݙے چینل کوں سبسکرائب وی کریسو۔ بائے بائے دوستو، نیکسٹ ویڈیو وچ انشاءاللہ ضرور ملسو تے ساݙے چینل کوں ݙٹھا وی کرو، ساݙی سپورٹ کیتا کرو تے اپݨا ٻہوں سارا خیال کرݨے، ٻہوں سارا اپݨا خیال کرݨے دوستو، اپݨا ٻہوں سارا خیال کرݨے تے ساݙے کیتے دعا کیتی کرو، اساں تساں دوستاں کیتے دعا کریسوں۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو وچ ملسوں۔ بائے بائے، اللہ حافظ۔